السلام عليكم ومرحبا بكم في قناة English with عمار. درس اليوم هو كيف تكون أكثر تهذيبا باللغة الإنجليزية. أنا لا أقصد أنه أنتم بحاجة إلى درس في الأدب لا قدر الله، لكن المقصود هنا كيف تكون باللغة الإنجليزية أكثر تهذيبا. في أشياء كثيرة تكون مقبولة باللغة العربية، لكن لما تحول اللغة الإنجليزية تكون فضة. أنا أشوف كثير من الناس مثلا في السوبر ماركت يقول مثلا I want to buy water. I want to buy water. يعني أريد شراء الماء. هذا يعتبر فرض جدا باللغة العربية، باللغة الإنجليزية، ما باللغة العربية يعتبر مقبول. مثلا لو تحب أن تعمل موعد مثلا مع مصفى مع حلاق الشعر، فتتصل فيه وتقول I want to make an appointment. I want to make an appointment. يعني أريد أن أعمل موعد. هذا باللغة العربية جيد، لكن باللغة الإنجليزية يعتبر فض جدا. أوكي، الآن بناخذ كيف نطلب بأسلوب مهذب باللغة الإنجليزية. to asking for permission اللي هو طلب الإذن. permission يعني إذن. الأسلوب الأول للطلب هو can I. الثاني could I. الثالث I'd like to. الرابع do you mind if I. ناخذ كل واحد منهم على حدة ونتناول مثال. فرضا في الحالة الأولى can I يعني هل ممكن أن. اوكي، مثلا ممكن نقول can I borrow your book. Can I borrow your book. يعني هل ممكن أن أستعير كتابك. اوكي، could I use your phone. Could I use your phone. يعني هل ممكن أن أستخدم تلفونك. can I و could I يعتبروا من نفس العائلة اللي هي عائلة المودلز. can هو الفعل المضارع للفعل could. في اللغة الإنجليزية لو استخدمت الصيغة الماضي يعتبر أكثر رسمية، الطلب أكثر رسمية. Okay. Number 3 is الثالث هو I'd like to يعني أحب أن أو أود أن. Okay. I'd like to order a sandwich. لاحظ sandwich قلناها بدون ما نلفظ الدي اللي في الوسط، ما قلنا ساندويتش لأنه الدي سايلنت، ففي هذه الحالة بنقول sandwich. I'd like to order a sandwich. أحب أن أطلب أو أود أن أطلب ساندويتش لو كنت في مطعم مثلا. أوكي. الصيغة الرابعة والأخيرة من أسلوب الطلب هو do you mind if I. Do you mind if I لو استخدمنا معه if لازم نستخدم التصريف الثاني من الفعل اللي هو الماضي. Do you mind if I played here. Do you mind if I played here. هل تمانع لو أنا لعبت هنا. عادة do you mind if I نستخدم هذا الأسلوب عندما يكون الطلب فيه إزعاج للآخرين. أوكي. يعني شيء يضر الآخرين. مثلا لو أخذنا التدخين على سبيل المثل، التدخين يضر المدخن ويضر من حوله، ففي هذه الحالة بنقول do you mind if I smoked here. Do you mind if I smoked here. لاحظ لو استخدمنا if دائما الفعل بيكون بالتصريف الثاني وهو الماضي smoked. الإجابة على هذا الطلب لو أجبنا yes معناته نعم أنا أمانع، يعني اليس هنا تعني نفي. لو قلنا do you mind if I smoked here وجاوبت yes I do يعني نعم أنا أمانع. لو قلنا do you mind if I smoked here وإجابتك كانت no I don't معناته أنا لا أمانع يعني ممكن أن تدخن هنا، فلازم تركز في هذه النقطة لأنه كثير. النوع الثاني أو النوع الآخر من الطلب هو making requests.
making a request اللي هو you ask other people to do things for you. يعني تطلب من الآخرين أن يفعلوا أشياء لك. making a request يعني تعمل طلب. الآن نفس الأربع phrases اللي استخدمناهم أولاً اللي هو can I, could I, do you mind if I, or I'd like you, or I'd like to. بنستخدم هذول الأربعة نفسهم، لكن بدل ال I بنستبدلها بال you. فبدل ما يكون can I بيصير can you. بدل ما يكون could I بيصير could you. بدل ما يكون I'd like to بيصير I'd like you to. بدل ما يكون do you mind if I بيصير do you mind if you. اوكي، بناخذ امثله عليهم. مثلا can you keep it down? Can you keep it down? That means يعني ممكن يعني تقلل الضوضاء او تبطل ازعاج او فوضى. اوكي، keep it down يعني انك تطلب من شخص انه يكون اهدى. اوكي، ويقلل من الضوضاء. Can you keep it down? Could you loan me some money? Could you loan me some money? Now, loan يعني تعيرني. هل ممكن أن تعيرني بعض المال؟ Now, loan and borrow الاثنين يستخدموا في الإعارة. Borrow, can I borrow some money from you؟ يعني هل ممكن أن أستعير مال منك أو نقود منك؟ Okay, could you loan me some money؟ يعني ممكن أن تعيرني. Okay, so loan و borrow. loan لو شخص سيعطيك they loan you. borrow لو أنت تطلب أن تستلف من شخص. Can I borrow your book? Can I borrow your phone? Okay, can you loan me your book? Can you loan me your phone? Okay, يعني ممكن أستعير can I borrow. هل ممكن أن تعيرني can you loan me? Okay, now could you loan me some money? يعني هل ممكن أن تعيرني بعض المال. لو أخذنا I'd like you to join me. I'd like you to join me يعني أحب منك أن تنضم لي أو ترافقني. join يعني انضمام أو رفقة أو اندماج. Or do you mind giving me a ride? Do you mind giving me a ride? Give me a ride يعني توصيلة. يعني هل تمانع أن تعطي لي توصيلة أو توصلني. Do you mind giving me a ride? مثل ما قلنا do you mind لو استخدمنا if بنستخدم الفعل الماضي اللي هو التصريف الثاني من الفعل. فبنقول do you mind if you gave me a ride? Do you mind if you gave me a ride? لو لم نستخدم if واستخدمنا الفعل مباشرة بيكون الفعل في صيغة المضارع المستمر اللي هو present continuous ing. فبنقول do you mind giving me a ride? Do you mind if you gave me a ride? Do you mind giving me a ride? Okay? Do you mind playing outside? Do you mind if you played outside? So الفرق بينهم لو استخدمنا if التصريف الثاني من الفعل، لو لم نستخدم if بنستخدم الفعل ing. الجزء الأخير من درس اليوم هو say and don't say. يعني قل ذا ولا تقل هذا عشان تكون أكثر تهذيبا. أبدا لا تقول what لو لم تسمع شيء أو لو تريد شيء شخص يعيد ما قاله. أبدا لا تقول what ولكن قل could you repeat that? Could you repeat that؟ يعني هل ممكن أن تكرر ما قلته؟ لو أردت من شخص الانتظار أبدا لا تقول wait، فهذا يعتبر فض جدا، ولكن قول hold on please. Hold on please. Okay. لو رديت على التلفون لا تقول who are you. Who are you؟ من أنت؟ فهذا فض. اوكي، بالعربي مقبول لكن بالانجليزي فض جدا. تقول ممكن تقول who is calling. Who is calling؟ من المتصل. في حالة أردت أن تلفت انتباه شخص، اوكي، فقول excuse me. excuse me. لاحظ النطق
excuse me, not excuse me, not excuse me, excuse me. كل هذا خطأ. Say excuse me, excuse me. Okay? لتلفت انتباه الشخص. واخر شيء لو مثلا اصطدمت باحد بدون قصد او تريد ان تعتذر من احد بصيغه مقتضبه، تقول pardon or pardon me. pardon me. اوكي؟ هذا كل شيء في درس اليوم. اتمنى انكم استفدتوا، واتمنى انكم تعملوا لايك للفيديو، subscribe to the channel, click on the notifications, and سيوصلكم من نقل جديد ان شاء الله. وفي حال لديكم اي اسئله ارجو ان تترك questions في الكومنتس below. وشكرا.